ربنا اتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنا قونا من الخاسرين. رب اجعلني مقيم الصلاة. ومن ذرية ربنا وتقبل الدعاء رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا لا تجع قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك الرحمة إنك أنت الْوَحَابُ رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا ولا تحملنا ما لا تقتلنا به عنا وغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين. فانصرنا على القوم الظالمين فانصرنا على القوم المنافقين. ربنا تقبل صلاتنا ربنا تقبل ركوعنا ربنا تقبل سجودنا ربنا تقبل دعاءنا ربنا تقبل اعمالنا. اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفره من عندك وارحمني انك انت الغفور الرحيم اللهم انت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والاكرام اللهم حاسبنا حسابا يسيرا اللهم حاسبني حسابا يسيرا اللهم اجرنا من النار اللهم اني اسالك رزاق الجنه اللهم بارك لي في موتي وفيما بعد الموت اللهم اهلناه علينا بالامن والايمان والسلامة إسلام ربي وربك الله اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك اللهم اكفني بهلالك عن حرامك وأغنني بفضلك من سواك وترجوك من تشاء بغير حساب الله النور السماوات والأرض لا إله إلا الله وحده لا شريك له أحد سمدا لم يلد ولم يولد ولم يق له كفوا أحد لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه اللهم صل على سيدنا ونبينا وشفينا وحبيبنا ومولانا محمد نبده ورسوله يا رب حمدا وشكرا هبت لي من كيسران جملت به من علم قلبي وزنت به من علم لبي আলহামদুলিল্লাহি রব্বি ইয়া খালিকাল আকওয়ান ইয়া মালিকাল ইহসান মাওলাই কারীম রব্বুল আলামিন এই মুনাজাত যে মুখস্থ করার জন্য আমার কাছে চেয়েছে আল্লাহ আমি তার জন্য অন্তর থেকে দোয়া করি আল্লাহ দয়া করে এই তাকে মুকিস্ত করার জন্য সুযোগ দান করিও রব্বি রাহমহুমা কামা রাব্বায়ানি সগীরা সাল্লাল্লাহু তাআলা আলা খায়রুল محمد وعلى آله وأصحابه أجمعين، وجعل آخر كلمة عند الموت لا إله إلا الله غفور رحيم.